Salam alaikum khawti, اليوم حنبريزونتي لكم le produit détox de Forever. Le produit il est 100% américain à base d'aloe vera naturel. Le programme détox نستعملوه باش ننظفوا الجسم من السموم، النقص في الوزن والحفاظ على واسترجاع الطاقة. Le produit détox فيه 4 produits à base d'aloe vera, 2 bidons تاع le gel aloe vera, une boîte تاع le Forever Term, une boîte à le Forever Lean, un sachet de l'Ultra Light choco vanille, un shaker plus 1 mètre de ce plus le livre de programmation. Chaque produit من هذا le pack عنده وظيفة يديرها. عندنا هذاك le bidon الصفر le gel aloe vera, c'est pour le bien digestif تاع l'organisme تاعنا، هو اللي يساعد في تنظيف الجسم من السموم. عندنا لو فلاكو هذاك بلو لو فوريفر لين، هذاك اللي نحي لنا الشهية اثناء البرنامج واللي يثبت فقدان الوزن. عندنا لو فوريفر تيرم هذيك لو فلاكون روج لي كومبريمي فلاكون، سي ان كومبليمون اليمونتير هو اللي يساعدنا في حرق الدهون في اثناء البرنامج ديتوكس، ومهم وفي حالة التعب. عندنا هذاك لو ساشي لولترا لايت شوكو وفاني، هو عبارة عن وجبة خفيفة مصنوع من البروتين طبيعي، هو يساعدنا في تشكيل العضلات الجسم. هذا لو بروغرام ديتوكس لازم له ان سويفي، هو عندكم من البروميير والدوزيام جور تاخدو في لو بتي ديجوني ان كومبريمي تاع لو فوريفر لين هذيك لا بواط بلو. Vous patientez 30 minutes, après vous prenez 120 ml تاع l'aloe vera gel هذاك le bidon jaune مع 240 ml تاع الماء. زيدوا un comprimé تاع الفوريفر تيرم، ولازم ديروا un sport ولا des efforts de 30 minutes. Après une collation عندكم تشربوا 250 ml تاع الماء. في le déjeuner عندكم une gélule تاع le forever lean. Après 30 minutes زيدوا تشربوا هذاك le bidon jaune le gel 200 millilitres, 220 millilitres avec 240 millilitres تاع الماء. Après ديروا une cuillère تاع هذاك l'ultra light vanille مع 240 millilitres تاع الماء ولا léger allégé ولا un yaourt 0%. تزيدوا un comprimé تاع الفوريفر تاعم. في الديني عندكم 2 جيلول تاع الفوريفر لين، زيدوا تصبروا 30 minutes تشربوا هذاك لو جل البيدون le gel aloe vera le bidon jaune هذاك 120 ml avec 240 ml تاع الماء. قبل ما تروحوا ترقدوا تزيدوا تشربوا 120 ml تاع le gel aloe vera. عندكم le 3e jour حتى le 9e jour في le petit déjeuner تشربوا une gélule تاع الفوريفر لين، تزيدوا تصبروا 30 minutes تشربوا le bidon jaune هذاك l'aloe vera 120 ml avec 240 ml تاع الماء. avec une cuillère زيدوا une cuillère تاع l'ultra light هذاك تخلطوه مع 240 ملل تاع الماء avec du lait allégé ou un yaourt 0%. زيدوا un comprimé تاع الفوريفر تيرم، ومن بعد ديروا une collation تاع 250 ملل تاع الماء. في لي ديجوني عندكم un comprimé تاع لو لين فوريفر لين، زيدوا له من بعد une cuillère تاع لو فوريفر ultra light à mélanger avec une cuillère à mélanger avec 250 ml تاع الماء ولا un lait écrémé. كي تلحقوا le 9e jour تقدروا تاخذوا un repas de 300 calories مع le forever ultra light هذاك. تزيدوا له un comprimé تاع الفوريفر تاعم. في le dîner عندكم 2 جيلول تاع le forever lean plus un repas تاع 600 calories. راكم لحقتوا le 3e jour تقدروا تاخدوا un repas de 200 calories au plus, ça dépend. عندكم في la soirée لازم تشربوا 240 ml تاع الماء au minimum. و pendant le programme هادو ننصحكم خاوتي لازم تشربوا بزاف الماء. لي repas اللي تقدروا تاخدوهم في مع هذاك الالترا لايت عندكم لي شيكر هادوك تقدروا تاخدوا معاهم تاني لي زاليمون. عندكم ان ابريكو 3 portions. عندكم la pomme عندكم تقدروا تاخدوا une pomme de moyenne taille, un artichaut de moyenne taille, les asperges عندكم les choux-fleurs. والماكلة لي repas تقدروا ديروا un poulet
وهذا لو برودوي ديتوكس ما يصلحش غير نقصو في الوزن، يدير يحسن حالات الروماتيزم، يخلص الجسم من السموم الخطيرة، يوقي الإنسان من أمراض السرطان، حماية البشرة وتحسينها، تشكيل عضلات الجسم، ضبط معدل السكر في الدم، منع سقوط الشعر وتقويته، والشعور بالراحة والسعادة. إذا عجبكم خاوتي هذا الفيديو ما عليكم غير ديروا لي لايك وسابسكرايب. مع السلامة، بقوا على خير.